كان نبي صوبن غلام چي يوت آسان كان غلشير مسلم مريد چي يوت آسان كان محراج مناون وول چي يوت آسان كان غلشير مسلم منقبت پرن وول چي يوت آسان سوچ پنس نبي كريم سج عشق کرن سوچ پنن سوچان كي بلکي سوچ سوچان ميون نبي كيوت آس اي ساعت چه حضور علیہ الصلوۃ والسلام اكي سڑکے گزرن تشریف چھ نیون اک صحابی رسول صلی اللہ علیہ وسلم چھ نبی کریم صلی اللہ علیہ وسلم سے پگن ایکس پڑاوس پہ تم صحابی شناو ابو طلحہ ابو سعید رضی اللہ تعالی حضور سنجو اوٹنی ونو یا گورو اوسا احد کو وشف حضور آو پتھر حضور آو ابو طلحن لئے پتی وٹ وان تھا جبان سبحان اللہ ابو طلحن لئے پتی وٹ مدمد ابو طلح اگر چونیس جانس کا نقصان واج ہے وان وقتوک ایوک زنمبر زنفر یو امن کہین پر مدازن سوائن ہے ام ابو طلحن کر خودگشی ایم ابو طلحن کر شو براکس براکس سنس پر میں کاسمان ہے ایم ابو طلحن کر خودگشی مگر نن ابو طلح زمن ابو طلح من سر راز گیا دبن حیاء حیاء آخر زمان کیا مومن حیاء آخر زمان کیا حیات نبی مانن والا حیاء آخر زمان کیا روح جسر محراج مناون والا ننا ننا جس نیت کی نوات مدو میون نبی آشا پدر گند ابو طلح آج گرزی پہ صلی اللہ علیکہ یا رسول صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علی نبول دائی نبی میں چھنا خلقامت لغل چاہے ون سر یا رسول اللہ یا رسول اللہ نبول میں چھنا خلقامت لغل چاہے مگر دل چھم بے کرائی یا محمد اللہ صلی اللہ يا رسول الله وسلم عليك يا كوري ما لند بي ايال بارن ونسار يا الله يا الله يا الله حضور سامان بينين خدا ابو الله صلى الله يا رسول الله وسلم عليك وين اين برات منتخب کرنا مگر كم خاطر سواري خاطر کا سوار سے خاطر سواری اور سوارنی بہت فرق سوار سے سواری مجھا آسمان سے زمین فرق ون بگوڑ گوڑیج کا ابو طلحن کیا لائی ہاں ابو طلحن کیا لائی اگر عرب جو تو ہے جو تو ہے ابو طلحن چگر خود گشی دب نانا میون نبی آشا پدر کن ابو طلحن واج گرسی پیٹ یہ جس گسا چا لگا ان اکی وار اچھ بنا عشق تیم سوچ دپن پنی جانک سوچ دپن دپن میں پنی پنی جانک گنگا مئی بچل دپن اینا رسول اللہ اینا رسول اللہ اینا رسول اللہ میں نے میوان نبی کہت چھا صلی اللہ علیہ وسلم میں جنو پانون گام کہیں تاوی مطا یو پانون گام تاوی نبی رحمت سو عشق کریو عشق رسول کریم صلی اللہ علیہ وسلم سے انشاءاللہ رحمان سمجھ سے بٹھ مد ناو چھنا کمز بٹ انشاءاللہ ایج لگ انشاءاللہ بٹ انشاءاللہ منی سن انشاءاللہ وین اینا براک ونجنا سواری خسن ونجنا تشریف تھاون میانیس رسول کریمس امیس ابراکس پیٹ راویچ فرمامان واللہ واللہ
دبان یتو تان نظر چس پیون اتو تان چ اکی وٹھ لاین یتو تان نظر پلان چس یتو تان نظر واتان چ برا گز دبان اتو تان چ اکی وٹھ لگن ہا خود ہت نو موسی ان وچ رب سن دیدار خود نو موسی ان وچ تھی أشمن چشم مبارکن گوسن کاشی مگر میں بیوانات شار آیا اے موسی چاگن وچ دی دبن نا نا می ہگن وچ اگر دیکھے بولو جے واسے سبحان اللہ اگر دیکھے تو چشم اے رسول اللہ دیکھے تو بارہا بوات نا اتت اجت رک جو گڑ گڑی جو واپس اخرس وجوهات اخ وجوهات اوسي زمين اسمان اوس مناظر مناظر كن زون اسمان كن زون مناظر زون زمين كن زون كيا جي حچنم شهر سجاي وني هاوا جو محمد رسول الله وني انو كائنات نبي تشريف ولا وني هاوا جو مہراز ولا وني هاوا جو لال سنا مگر بیا اخرا زمانو مہراج کیاج پیو ربی کریم نبی کریم اس کرن سارنی آون اے آدم میون سا جوشتنا نبی جوشتنا خدا آدم من دبن نا نا دم آدم علیہ الصلات والسلام تل کیا دبن خدا چھت لیکن میں وشن نہ وشن کے حضرت یعقوب پیو میاد یعقوب از اے یعقوب علیہ الصلات والسلام کیا جو وشتنا پنن ربی کریم دبا مومن صاحب مومن صاحب نا نا منا وشن منا وشن منا وشن بلکی چھو بوزن کے رب چھو حضرت یوسف علیہ الصلات والسلام است یا پرشن اے یوسف پیغمبر چھکنا پیغمبر چھکنا کیا خدا وشتنا دبا نا نا منا وشن خدا بلکی خدا ہاو موسیٰ کی منائی عیسیٰ کی منائی ساری پیغمبر تہ آئی تمن ساری مگر یل میانس تو چانس گمکارس ون او تھد بان ہو تھد بان سبحان اللہ یل میانس رسول کریم سا ون اے نبی مے ون سا رب شنا رب چا دبن اہن ان خدای چھو من دمس میان نبی ون مے زو چانس کمالس ون چا وشتنا پنن خدا ہاں چا وشتن پانون ام کیا جواب دب بوز چھو دھاگ دھارو م دمس اوا اوا نائی نبی م چھ بوزن دبن پھی احسن سورا میں نے اپنے آنکھوں سے رب کا دیدار کیا بچا کیا بچا کیا اف یا محمد ان ربک یصلی بچا تو کوئی چیز بچا ہی نہیں یہ رب کریم انت پن نبی ملاقات کر میں ونیو بچا کیا بچا کچھ نہیں بولا بولا سبحان اللہ بچا نہیں تو ون میں نبی کریم دپن میون وچھن چھو میون وچھن چھو خدا صاحب وچھن میون بوزن چھو رب سن بوزن میون پکن چھو رب سن پکن اتنا ہی نہیں میرا چلنا اللہ کا میرا چلنا اللہ کا میرا جانا اللہ کا جانا میرا آنا اللہ کا آنا میرا بولنا اللہ کا بولنا اتنا ہی نہیں میرا پھینکنا تو اللہ کا پھینکنا مگر اگر حقیقت کی کتاب منگسو اگر حقیقت کی کتاب منگسو
تل شرابی کریم بی اثر زانن یل آون کوسین متر پانے سم یما چھو زلر گانی بلا دہ بیا بجم مثال اپ کھڑے ہو جاؤ دیکھنا میری طرف دیکھنا ایک سائیڈ ایمان محمد نا لول والو ایک سائیڈ ایمان کائنات نبی صلی اللہ علیہ وسلم بیک سائیڈ عائشہ زبی ربی کریم یل کرک آ جائے ادھر میں اپ کو دکھاؤں کھلا نہ رہے کرنا المت میں یہ لڑکان للے یت لڑکان سے یہ لڑکان للے یت لڑکان سے اے کہوان اف یا محمد ان رب گئی زلی وبکنا یا زمین سل بوکنا گل گلستان بوکنا یت زمین سل بوکنا گل گلستان مگر زلائی شمرو میرے سو فرماوا زلائی شمرو آنکھ لائی گئی خدا جہا گئی رسولی خدا وانچا اكوي دانت بگان کن ز ها تو چھ زمیندار سری بچس گریش تم پک گریش تم بچس پک گریش تم بچ بچس زمیندار یل تے وانچا لگان لگان ز دانت تے مجل اكوي دان س کیا ہی بیچار کرے بوجو کا میرا ز فرماون من سی رحمت اللہ علیہ نا لولن من رحمت اللہ علیہ دبن زلائی چمنا شلائی چورا والا نورا مگر بلالی کریا چا گور گورا والا نورا اجا مونو ز لائی چھمنو یاد ہے جو یاد ہے جو پک بھی اشارہ ایم سی دبن چانی اشکائی میان جانا نہیں گوس عاشق خان بکھانے مگر سوتھی وائن لگنے زانی مردان گوس عاشق خان بکھانے وائن لگنے زانی مردان گوس عاشق خان بکھانے یہی اس لائی ا خدا است بے خدا سنجس اچن حقان زاد بولت کہ ورنہ اس نبی صاحب نے شان اس مستحقی کری اس معراج منکر بنے مان سبع نبیان فات جو نبی کے شان میں گستاخی کرے وہ کاٹ کے رکھ کاٹ کے رکھ لہذا بیم بوز کن واپس حجاون کوثر یاد ہے جو لڑکان رلے کور پردگاری عالم پنس نبی سو پنس پردگاری عالم سن دیدار دی وچھنا وچھنا مگر تہ کرو باز اک سوال یوت واز تے بوزان او رب اس کیا مجبوری پہ یہ نبی صلی اللہ علیہ وسلم کائنات سن ورنہ باقی پیغمبر آنی بوجھ جواب بوجھ جواب رب فرماون بوس کنت کنزن مخفیا بوسس کنت کنزن مخفیا باسا اوسو کھٹت خزان بوسو کھٹت بوسو کھٹت نہ گزان ہے بزان حق نہ ساری بوسس نہ قادر یہ فرما رب مگر رب بوس کنت کنزن مخفیا رب بوس کھٹت خزان آدم سوزن میان پروردگار عالمین آدم اس کیا دپت خزانہ سلطان چھل آدم اس کیا دبوت اے آدم بل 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 تل یہ ٹھان تڑی ات کھجان یوسف ایون تن یوسف اس دبی عیسی ایون تن عیسی زین دی باقی پیغمبر نوح نجل ایون تن باقی ایون تن کلیم ان تن اے کلیم تے کیا تل ٹھان یت دبن اتنا طاقت میرے پاس ہے نہیں اس لیے قر پروردگار عالمین مبعوث محمد دبن یاد کھجان کس دل ٹھان چھل ساچی نا واحد محمد
كاش نبيس ميلام يوتا بور موز يوتا بور ميلام كاش بايغام راس سواي محمد تاوي تاوي من بياكات تاوي آسان ساري تاوي ألتري ألتريش کر باقي بايغان نو اشاقون كهين اشاقون كهين قرآن چوبايا بسم الله الرحمن الرحيم وما ينطق عن الهوى اے نبی صلی اللہ علیہ وسلم آپ کا کہنا میرا کہنا اتنا ہی نہیں اے نبی یہ ونن تن پن توسل کا کتھی ونن او پنا بہرا بگی بگی شاہی بیٹھ نبی کریم صلی اللہ علیہ وسلم وکیل بنا امدق وکیل کو چھو اے ونیو حاضر ونیو ونیو ساری امدق وکیل کو تھائی بہن دیو تھائی بہن دیو زمان دو رسول خدا صلى الله عليه وسلم چھسا یہ میون جگہ میون بوجو کات یل کان چیز وان دیوان وکیل سوال کرن مگر وکیل چھئی کام سوچ مشاہد پان کرن ہاں سوچ مشاہد پان کرن چاہے اصل آشن چاہے خراب آشن چاہے ادھر کا آشن چاہے ادھر کا آشن چاہے آگے آشن چاہے پیچھے آشن یہ وکیل کا کام سوچ دپان I have seen my own eyes میں نے اپنی آنکھوں سے دیکھا اسی کو وکیل کہتا ہے مگر رب دپان پنیز نبی آز اے نبی تشک امتک ہاں تجھو کائناتک لہذا گرجمتی گنے اے نبی توچھن سان عمل میان نبی توچھن سان اخراجات اے نبی توچھن یہ ساری کائنات اے نبی سم سے مشاہد کرت کیا کی تجھو نا ایم پروردگاری عالمینن امت وکیل بھنم پکی ہونے آئی دس میں رب فرمان سبحان اللہ اسرا اے پاک ہے جو سزا پاک ہے جو سزا یم کرنو سر پنن محمد یم کرنو سر پنن رسول کریم صلی اللہ علیہ وسلم یم شاہی بیٹھ خود شاہی دائیں تو ربن کو ریو گوڑنے تھی بیان سبحان وہ پاک ہے جو سوزا ماتھائیو شاک کا نوٹ بھی ڈاٹ فل ڈیرس الحمدلہ عزب جل سین بی آئی لیت نوٹ میون گوڑائی فرسٹ آف آلائی آیت اس چھ سات حضور علیہ السلام و سلام چاہیج کرنا ہو میم آئین ریا علیف تجیم یہ چاہیج کرنا ہو کاج پٹ کوتانی کرنا ہو کار کرنا ہو ملک چھ انتظار اللہ پھلک چھ انتظار یہ گو ازیوک عالم آج چھ مہرائی آج چھ ملک درامت انتظار کیا ملکہ نسا پائی کیا پھلکہ نسا پائی تمہن از گوڑے پائی تمہن از گوڑے پائی یہ لے آمین حس تھان پیونا محمد یہ آمین آسم فرماوان آج آج میں سلامی وان آج آج میں مبارک بھائی وان دینی کم حال دبر ملائک اسی مبارک بھائی وان دوہیو سم آکھاک پیغمبر وان دبان سم آمین آج اسی مبارک آمین آج اسی مبارک یوت محمد رسول اللہ یوت یوت نکی ہے محراج فلسف جو بدل آکھ شید آتر یہ انتے دیکھ دبنس میں نئی معشوق دوریوں تو سیار کو دگو میں نے ماں شوق دوریوں تو سیار کود گون مگر میں کہا یاو چاہنی چاہنی تو نبی تاج دار میں آئنے دیکھ مندس تم نے کاسو دیم سجد تے کاسو پر نماز خود کا جواب کاؤ سین کاسو پر نماز کاس دیم سجد تے کاسو پر نماز یہ اندر نبرت تی پوشید راز شراز بدل کیا اور کو چھکوا تھا سورہ بنی اسرائیل میں رب کریم فرمو واضح دویم رکو بسم اللہ الرحمن الرحیم ایبا اسک رب کا مقام محمود ای تاہیت نبی ان قریب کا جا اسک اچھاز یا رسول اسم اسک رب کا چون رب کاغو تیرے لیے ہوگو اس کے لیے یا گو میرے لیے یاد ہو جاؤ آگو رب کا رب ہو تو ربی ربی گو میرا رب رب ہوگا اس کا رب رب کا چون خدا
كاكاغو تيريلي كاغو تكاشر سيدي هاني فين تسجل سنة مريضة يمكن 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 كاشي بايغامرات اين يو هددين كاشي يارس اين يو هددين يو هدى اي اتا كارن جنابي محمد امسي اش نورك تايت يبي ايك موجزة ها وابي ايك موجزة ها مگر يس هم موجزة شو سوچي جمان ورنا كتا گئی تمو يمو مہراجس انکار کر یاد رکھنا جس مہراجس انکار کر وہ کافر ہے اور مرتد ہے جس انکار کر قط لہذا کر تلی بنا ایک نا مسجد نبی صلی اللہ علیہ وسلم مسجد پتہ نہیں تیمور رسول کریم تاش نبی آج اشواز پڑھنے آج بوزو اشت سان کا اش ونا ساری اش مہراج مانا تو چا ونا ساری ساری اش ونا اش مہراج مانا بوجو قط قط رٹ جو ابو جہل لین تہ پڑھے کلمہ ابو جہل لین تہ پڑھے سوایت ہے نہ رسول کریم صلی اللہ علیہ وسلم پتر بوئے کیا بلکہ سوسس پننے رشتہ مز قران و حدیث سچ ثابت ابو لہب وایتے حضورس پنن مگر ابو جہل وایس نہ پتر وتر بلکہ رشتہ مز اوس ابو جہل تہ پڑھے کلمہ مگر ابو جہل چکیوس پڑھن کلمہ دبن بوچھ نہ جس تم سن خاندان اس نا سو سیاسی خاندان اس کی منگس 420 گرام کے ڈاکٹر فاروق عبد الله باقی یم اچھی س مطلب یہ ہتا مطلب اش سیاست ہی دبن اگر بن نبی زبن کلمہ پڑھ تل چھم غلامی کرن تل اس نا ابو جہل اس غلامی کرن تل اس نا سیاست تمس دچن خاور تھن تل اس نا تمس سیاست رس کرن تل اس تمس ہاں ہاں تل اس تمس غلامی کرن کم سی پٹ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تل اس تمس غلامی کرن بلال حبشی سی پٹ تل اس تمس غلامی کرن موسی بن عمیر سی پٹ تل اس تمس غلامی کرن عثمان غنی سی پٹ عثمان غنی اس مال وال جہداد وال یل بوزن چان نبین ہاو مہراج کرم سمات ابو جالیم پہ دبنس اگر حضور ورمو چھو تلتو صدق تا اے وانا تھائبان سبحان اللہ دبن اگر میرے نبی نے کہہ دیا تو سچ ہے یہ ہے گاد میں صدیق اکبر انت بنو غلام تو نبی سین بنو تو داغ دار عاشق پنس حضور سین بسوانن اقبالن ونو تہ عرب کیو پت دبن کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہے دبنا یل تے بنو نبی صاحب یہ نبی جو ونان سازم بدمو قلم تے تے ہاج کھاپی تے تے ہاج پھر اجو ون پد وین جو نا پد وین جو نا داغ دے رسولو پد وین جو نا کی محمد سے وفات تو نے تو ہم تیرے کیا بلکہ بونا پد ہم تم غارے ہے تم ہمارے نہیں بلکہ ہم تم خیر ہیں مگر یہ تے رلی اور سلی خدا ہے لہذا رب کریم اس مگو ربا اس کر سانن گن مگر واہ گوارا لیٹ بزرگن تے خیال تھا یہ گھنٹ گھنٹ اس چا ونی انسان ہاں آت پر تیتے میں تفسیر پڑھی ہوئی تھی تو تش میں آت پر مطلب بہن بہت کرن آت آیت اس پر تو با اگر ونت حضا یہ گشہ ریا کری کن خدا اس مگو رب کریمہ بس اخلاق اٹھ I am this time 20 years old الحمدللہ زوجل لیکن تو ہی جو میں احرم کیو دعا کرن خدا یہ گشہ میں علم اس مز برکت کرن آتا تو رب کریم گشہ میں آئین گنہن تو مغفرت کرن تو پروردگاری عالمین گشہ یہ جماعت کن تماما گنہن مغفرت کرن لہذا سری پریو اف یا محمد ان ربک یصلی صلی اللہ تعالی علیہ وسلم لہذا سری گسو کھڑا سری کھڑے گسو کھڑے گشت پرو درود سلام برزاتی
محمد رسول الله. يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله. لول وول سان لول وول چنن تريو اسم محبت سان لول سان تلا کس کوتا محبت نبی صوبن آج يمي مہراج جو روپے خرچيو دہ جو روپے کریم. يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوا صلوات الله عليك صلوا. دبل تاج نبي آرزو چم من سینس بیتی آرزو چم من حامدینس لگسرا یہ جبینس بیتی غزا. يا نبي سلام عليك يا رسول يا حبيب سلام عليك صلوات.